بفلاي نأماني الإياسو السنة كون دحانت زي على خبرنا زلالن زي رساعي بفلاي دحانت نتادلون بونت حز قروتا ويتا سلطان تعيماتو تزي كوينا تادله وكالو صروح فلت يدحني تعيماتو تزي كوينا زربا زحيسكا تبص شميو سلام تعنا فقري بب زلخم ويبصحكم كبرات تخاتلتي تግራይ ستريم ميديا نسع زحزنايم اواناون اگدستن زيناتات انه ناب زرزرم بقطታ كنسغركم بريزيدنت غيزاو ممحدار تግራይ ليتنال جنرال تادس ورده ابواناو غداي زدا بزته مس امباسادر انجليز اب اثيوبيا امباسادر دارنويچ زتيوم اب تግራይ غاطي مزلو بوليتيكاو صغم مفتاح بهراو وعلاتات بمكياد كابتم مدرخات بزركبو حساباتن اب صنعات مسراتن بقصالنات كم سراح بريزيدنت ليتنال جنرال تادس ورده انغليصم امباسادر انجليز اب اثيوبيا دارنويچ بوغنم بريزيدنت تادس ورده عوت ناي سرح غزي كوخونلم سناي تمنيتو دحر مغلاص غيزاو ممحدار تግራይ تطنخيرو بمولو عقمو نخسرح بتغيزاو ممحدار تلمت تحزلو حزباو مدبات اب متنخر مس منغس فيدرال اب زغبرو تمزابلتي ناي مملاس منقصاص نخسمر اغرم انجليز كل عين دغف كمتغبر غليصم بتمساسال دما ناي منغس لونا ابا وهاب اغلغالو سرعت فاينانس زلو عقم يزغلص كيلو بريزيدنت جنرال تادس ورده انغليصم بريزيدنت غيزاو ممحدار تግራይ جنرال تادس ورده لومي 15 ميازيا 2017 عام تمرت بعل مزئتو تግራይ ابزدالو مدرخ ترخبم كاب ملاء تግራይ نزمصم ناي اتوت سمويان امرارحان كومو دما زوبا امحادرتي ناي 3 ورحي ممرح سرح اتاخخبا غبري هيوملوم تግራይ لعلمي تكونتال ورقي اب قربا غزينا علاغا زقربت انت تكون منغست تግራይ ግን ካብዚ ዝረخبو አታው ከምዘለ ፕሬዝዳንት ታደሰ ወረደ ገሊጾም ታሒዞም መሬት በኬሚካልና ተበከለን ኣብ ህይወታውያን ከቢድ ሓደጋ ይበጽሕ ምህላውን ዝገለጸ ፕሬዝዳንት ጀነራል ታደሰ ወረደ መሬት ይችብቸብ ከምዘለ በመሕባር ካብዚ ክርከብ ዝግቦ አታውን አይተራኸበን ኢለሞሎም ዋና ስራሕና በግልጋሎት ፋይናንስ ምስራሕዩ ዝበሎቶም ፕሬዝዳንት ኣብ ዝሓለፉ ጊዜያዊ መምሕዳር ብቐንዲ ዝደኸመሉ ኣብ ግልጋሎትን ፋይናንስን ምዃኑ ሓቢሮም ብተጸራር ድማ ሓድሽ ምትዕራይ ዝተገበረሉ ጊዜያዊ መምሕዳር ኣብ ትግራይ ካብ ዝግበሩ ናይ ዕደና ወፍሪ ናይ 500 ብጽሒት ብነጻ ክወስድ ዘገድድ ደንቢ ኣውፂኡ ክብል ጋዜጣ ሪፖርተር ሎሚ ዕላው ገይርሎም ነዚ ብዘይሕጋዊ መንገዲ ዝወጽእ ዘሎ ወርቂ ከመይ ገይሩ ኣታውኡ ፈሊጡ 500 كقرص ግን አዘራራው ኮይኑ ይርከብ ኣብ ልዕሊ ከንቲባ ከተማ መኾኒ መምህር መሰለ ፈተነ ቅትለት ከም ዝተፈጸመ ተረጋጊጹም መምህር መሰለ በህዝብ ከተማ መኾኒ ቅድሚ ሂደት አዋራህና በከንቲባነት ዝመጸዩም ከንቲባ መምሕዳር ከተማ መኾኒ መምህር መሰለ አሸብር 5 ርኡሱ በመዃን ትማሊ 14 ሚያዝያ 2017 ዓመተ ምህረት ከባቢ ሰዓት 10 ንመንግስታዊ ስራሕ ናብ መቐለ እናተጓዓዛ በዝነበረሉ ፈተነ ቅትለት ከም ዝተገበረሉ ዝገለጸ እቲ ፈተነ ቅትለት ዝተዓጠቁ አባላት ሰራዊትና ዝብሉ በባጃጅ ተኸታቲሎም ካብ መኾን ከተማ ውጽእ ኢሉ ኣብ ዝርከብ ዓውደወር ዝተባሃለ ጫካ ፈተነ ቅትለት ከም ዝገበሩን ድሓር ናብቲ ከተማ ንምምላስ እንቱም ኩሩውን ከላ ገይሮም ዕግርግር ከም ዝፈጠሩን ናይ አርሚ 43 አዛዚ ወዲ ብርሃነ ክስደዱ ክፍትሑ ከም ዝገበረን ንምፍላጥ ተኻኢሉሎም ፈተነ ቅትለት ዝተገበረሎም አካናት ዝተባሃሉ ድማ መምህር መሰለ አሸብር ከንቲባ አባይ ካልአዩ እቶት ሓላፊ ዳርጌ ግርማይ መተሓባበር እቶት ሓየሎም ገብረ ስላሴ ናይ ጣብያ ማርሳ ምክትል አማሃዳሪ ኪሮስ ገብረ መድን ሺፌር ምዃኖም ተፈሊጡሎም ከመገላለጻ ጌታቸው ረዳም ኣብ ትግራይ ፈጣን ዝተባሃለ ካብ ሹመት ሙራድ ተኻይዱ ወይዘሮ አልማዝ ዝተባሃለት ናይ ከተማ ልምዓት ሓላፊት ቦድ ወረዳ ንጎ 3 ሰዓት በጊዜያዊ መምሕዳር ትግራይ ሹመት ተቀቢላ 5 ሰዓት ናይ ረፋድ ግን ካብ ሹመታ ከም ዝተልዓለት ደብዳቤ ስንብት በጽሕዋ ዝበለ ጌታቸው ረዳ እዚ ዝኾነ ትቀየረልና ኢሎም ቤት ጽሕፈት ህወሓት ብዘቀረብዎ ቅሬታ ብምዃኑ ተቀይራላ እዚ ድማ ኣብ ታሪኽ ትግራይ እታ ዝቀልጠፈት ሹመት ናይ ምልዓል ታሪኽ ኮይና ተመዝጊባላ
بحتاوي نهاية تقوامي ودب عبال كابيني حلافي بيرو ترانسبورت تግራይ تادل منغستو بتأزاز بيت فردي ابتحت قيد وعلو تا أسيرو لهم مسبب سلطان حوحات زنبرا مكاين منغستي مدليو بزي مركابيو تا أسيرو تباهلو لهم كان دم أسرو يدما ناي منغدو چبالة سلطان مكينا نبرت زغنت منجرينو تتكملا مكينا أركبي إلو بتدقا قامت صحيفو ويزرو منجرينو جن امبي بمبالا مخنياتي لهم منشتاتنا نتعدل منغستو هايلا أسير وزرلو بوليس كفل كتما حاولتي موخانون تفليت لهم تزرزر كمزي مسل كساسي كدمينا بيت فرد كسب مسراتو تعزب هالزلامي كنا كنو لسرلو نناي تعدل بيرو حاتيتيوم بزحطة مسارد دما ناي تقرى لاي تعدل بيرو تامكينا اوي كمزل لأتصاريو نابا كساسي كتملس دبدا بيت صحيفيوم يخون برتا مكينا كتملس بزي مخالا كساسي ناب بيت فردي كسي غرب تخصاسي كوين زغرب دما ناي تقرى لاي تعدل بيرو خوين لهم بيت فردي اتا مكينا ناب كساسي كتملس وصينوم تقرى لاي تعدل بتدقاقامي دبدا بي كتملس ناب زملكتهم اكارات تصحفو عالم حلاف بيرو ترانسبورتن موقع زيان كل تግራይ تعدل بتدقاقامي دبدا بي كتملس ناب زملكتهم اكارات تصحفو علا اتا مكينا كتملس كم زي كالت بزنبرا ناي سراح تصحقن كالين تقرى لاي تعدل ناب بيت فردي بزحالفة كم زي كاربان نلومي بوليس ناب بيرو متيوم ناب بيت فردي عجيوم كم زي قربون ناب بيت فردي مسكاربان من تاي ناب بيت فردي تأزاز كم زي فتسمت حاتيتو ناي بعلو مبرهي كم زهابن تفليت لهم داينا تعلت نتي مبرهي سميع دما شدش تورحي السرات بيناتو للم زي مكراخر زعبا كوين لهم سمويا حقي ممرحتاتن دنبتاتن اتاقشهم تخكليو انتو تبلوم بتسقراري ما اخلاي بيت فردي كتما مقدة مسرتاو سحت السرحينا نقاوم زلنا زبل دما لعلوها مرار حصال شاويان هاي لخبديوم تقداي بوليتيكاو زغبراون ازيو يبل تناي فيدرال مكينا تعدل زمرح بيرو بحقي ايم محادرون مغنياتو نبرت نتاناي فيدراليا ات بيت فردي نزو قداي كرؤون سلطان زلوا اي مسلنن تعدلت تأزاز بيت فردي كفتصم زغل بيرو يكونن زمرح زلهم تأزاز بيت فردي زفتصم بوليسن ترافيك بيت صحفتن يوم زوما كالات دما نايفت لورق عجبتي تقاطو بيلم كفتصمو زخوللو عدل تصببيو مخنياتو نسا لعل حقيا سلازي ازو قداي حقي لعلنت حقي ناصنت بيت فردنا يكونن ازي بوليتيكايو كبل غليص ولم تعدل زمرحو بيرو قدم حزي نزو قداي ملكيتو اتا مكينا نخركبو دبدا بيت صحيفو منبارو الزكريم بيت فردي عزيز وكم زخونه حزي مغمات يقال سلازي از حق زي كونس بوليتيكاي كبليو غليص وزلم بخالي وغن دما ناي تعدل منغستو ما اثرت مخنيات غيركا اتا نسو زمرحا بيت صحفت تعدلم بيرو مراخبن ترانسبورتن نمقوصصار زتغبره فتنه يكبلو انتلوم بخالي عين ترى دما بتعدسا زجمره ماسرتي سبب تتقيمكا نتا ايركبن زولت منجورينو نمساريو زبلون ايتسانون كبايتونا توكلت غالاي تعدل منغستو مسارو بزو حزراريبيوم بفلاي مساريو مغنيات بزوحات ايتو حطلومن تعدل ابوان مغدال بزبصحو موقعاتي زرغاغامي نايطعنا صغمغاطيمو نحكمنا اب قربا اواننا وصا خيدو نحكم ጌታቸው ረዳ ደብዳቤ ሂዎ ፈሪሙ ከቀምጠሉ አብዝታ ሐስበ اوان ጌታቸው ካብዲ ሳባ ወጪው ከም ዝኸደን ጌታቸው ረዳ ድማ ካብ መቀለ ወጪው ከም ዝኸረን ከም ዘይተመለሰን ንወዲ ወረዳ ሓቲቱ ወድማ ወዲ ወረዳ ኣብ ዝቀረባ اوان ሕክምና ናብ ወጻ ክኸይድ መሃኑ በደብዳቤ ከም ዘፍለጦ ተገሊጽዩም ኣብ መወዳእታ ግን ጌታቸው ረዳ ብዛዕባ ታደለ መንግስቱ ተዛሪብሎ ጌታቸው ኣብ መግለጽዩም ታደለ መንግስቱ ተኣሲሩ ዝብል ዜና ፍታ ብሔር ወይ ገበን ብዝብል አካዳሚያው ሙጉት ምብራህ ምፍታን ኣብ ትግራይ ዝነበረን ዘሎን ማሕበራዊ ሽግር ዝፈጠረ ኃይሊ አንጻሩ ተሰለፈ ዝመስሉ ወገናት ነመንብርካ ዝኸደሉ ርሕቀት ዘይምርዳእ ጥራሕዮም ኣብ ኢድ ሸፋት ዘላ መኪና እታ ኣብ ኢድ ፈትለ ዘላ ጥራሕ ዝመስሉ እንተሎ ጌጋዮም ዳርጋ ኩሉ አመራርሓ ውድብ ዝብል ኩሉ ናይ ውልቀስ ይኹን ናይ ገበርቲ ሰናያት መኪና ሒዙ ኣብ ከተማታት ዝሸፈተዩ ፖሊስ ደው ከብል ኣብ ዝፍትነሉ እተን መኻይን ናብ ሓወልቲ ሰማዕታትን ዕቁባ ዝኣትዋ ጎንፂ ንኸይልዓል ታደለ ኣብዝታት ዝገጠሞ ተደጋጋሚ ፈተነታት
ኣነውን ይፈልጥ እየ ታደለ ጅግናዩ ጥራሕ ዘይኮነስ ኣብ ካቢኔ ግዝያዊ ምምሕዳር ካብ ዘለዎ ኣባላት ብንእሽተይ ሃፍቲ ኣድማዕ ስራሕ ካብ ዝሰርሑ ውሑዳት ሰባት ሓደ እዩ መኪና ካብ ርእሰ ሸፋቱ ፈትለ ኣይሕደካን ብዝብል 6 ወርሒ ምፍራድ ናይ ዳይነት ነጻነት መግለጽ ጌርካ ሙሳድ ዕሽነት እዩ ኣብያተ ፍርዲ ነጻ ክኾኑ ይግባእ ማለት ነጻ ኮይኖም ይውስንዮም ምባልን ዝተፈላልዩ ነገራት እዮም በዛ አጋጣሚ አንጻር ፕሬዝደንትን ምክትልን ቅትለት ንምፍጻም ኣብ ምድላው ዝተሓዙ ተጠርጠርቲ ኣብ ሳልሳይ መዓልቲ ክሲ ንኽቋረጽ መነመን ኣብ ቤት ፍርዲ ጽዕንቶ ከም ዝገበሩ እንፈልጦ ስለዘለና ኣብዚ ጉዳይ እውን እተን እዳው ኣይህልዋን ኣይባሃልን ዝኾነ ዝመስል ምኽንያት ፈጢርኩም ፍትሕዎ ክብል እዩ ጌታቸው ረዳ ገሊጹ ዘሎም ንታደለ መንግስቱ ወኪሉ ዝሰደዶ ባይቶና ድማ ከምዚ ክብል ገሊጹ ወሎም ብኻሊ ገጽ ድማ ጉዳይ ታደለ ንምንታይ ከም ፍሉይ ተርእዮ ጉዳይ ሃይለ ሊባኖስካ ትግራዋይዶ ኣይኮነን ዝብል ጥርዓን ብገለ ደገፍቲ እቲ ናይ ደብረጽዮን ሕወሓት ይወጽሎም ክንሕዝን ዝበለ ማሕበራዊ ነጣፊ ባሻ ደስታ ዕስለነት ይበዝሐሎ ይዝብል ይዕዘብየ ነይረ ብቅድሚ ትማል ብፌደራል መንግስቲ ሃይለ ሊባኖስ ተኣሲሩ እዩ እሰይ ይተሓዝ ተባሂሉ ሎሚ ተጋዳላይ ታደለ መንግስቱ ብፌደራል መንግስቲ ተኣሲሩ ፍትሕዎ ፍትሒ ኣይተሓተተን ተባሂሎም ብስሩ ክልትኡ ጫፍ ዕስለነት በኣጋ እንተዘይስተኻኺልናዮ ከድና ኣይ ካብ ሕጊ ኣይ ካብ ሞራል ማይና ክንቀርር ይብል ሰብ ክሕተት ብድጋፍን ተቃውሞን ሰብ ክፍታሕ ብድጋፍን ተቃውሞን ክሳብ መዓዝ ይብል እዚ ማለት ግን ይብል ኣብ ትግራይ ፍትሒ ዘይኮነስ ዝድለ ዘሎ ዝኾኑ ሰባት ክእሰሩ ወይ ስልጣን ክለቁ ጥራሕ እዩ ብሓፂሩ ፍትሒ ዝበሃል ነገር ካብ ርእስና ተሓኺኹ ዝፈተናዮ ክፍታሕ ክንንግስ ጸዳእናዮ ክእሰርን ክዋረድን ኢና ንደሊ ዘለና ሱቂልና ኣይንሸፋፈጥ ተጋዳላይ ታደለ መንግስቱ ንፍትሒ ዝተቃለሰ ተጋዳላዩ ንፍትሒ ዝተቃለሰ ድማ ፍትሒኻ ተሓተሉ እምበር ፍትሕዎ ብዝብል ጥረ ዕስላዊ ኣካይዳ ቲፎዞ መሲልካ ብምርኣይ ኣይተዓስለሉን ፍትሒ ማለት ፍትሕዎ ማለት ኣይኮነን ፍትሒ ማለት ሰብ ዘይግቡእ ካብ ሕጊ ወጻኢ ከይገጥሞ ግቡእ ድማ ክረክብ ብሕጊ ምቅላስ ምጽዓር ማለት እዩ ፍትሕዎ እሰርዎ ምባል ኣይኮነን ፍትሒ በቃ ኣብ ትግራይ ተለሚዱ ዘሎ ዝኾነ ሰብ ክእሰር ከሎ ተጓይኻ ፍትሕዎ ካሊእ ክእሰር ከሎ ድማ እሰይ ዝብል ነገር ፋሽን እዩ እዚ ኣይናይ ጥዕናን ተጋዳላይ ታደለ ጥፍኣን እንተሃልይዎ ግዜ ከወሰደ ኣብ ሰዓቱ ናብ ቤት ፍርዲ ቀሪቡ ፍትሒ ክረክብ ኣለዎ ጌጋን ድሕር ሃልይዎውን ከም ሃገሩ ይሕተት ጌጋን ድሕር ዘይብሉውን ከም ሃገሩ ነጻ ይልቀቕ ስለዚ እቲ ቲፎዘነት ዘይኮነስ ኣብ ፍትሒ ነድብ ንዕኡውን ንሱ እዩ ዝጠቕሞም ትኽክለኛ ተቃላሳይ ፍትሒ እምበር ጣቕዒት ኣይዕግቦን ስለዚ እንተኽኢልና ፍትሒ ንሕተት ነቲ ድግፎን ነቲ ቃውሞን ፍትሕዎ እሰርዎ ምባል ግን ፍትሒ ኣይኮነን ዕስለነት ይብል ይኹን እምበር ዘይመሳሰል ኣይተመሳሰል ሃይለ ኣብ ፌደራል ተታሒዙ ታደለ ግን ኣብ ትግራይ በቶም ኣብ ስልጣን ዘለዎ ሰባት እዩ ዝብል ግብረ መልስታት እውን ተዋሂብዎሎም ቢሮታት እና መንጠልካን ሓደ ጉጅለ እንዳሃብካ ሃፍቲ ክቡ እንዳገበርካ ሕዝን ንሰምዖ ዘለና አንታ እዩ ሓደት ናይ ቢሮ ትራንስፖርት እዩ ተሪፉ ዝነበረ ንዕኡውን ናይ መንጀሪኖ መኪና ኣይመለስካን ተባሂሉስ ክእሰር ወሲኖም ኣሲሮም ሞኹም ዘለው ኢና ሕዝን ሰምዕ ዘለና እዚ እንታይ ክበሃል ከም ዝኽእል ኣይፈልጥን እንታይ ዓይነት ዕብደት ምዃኑ ኣይፈልጥን ሓበሬታታት ነይሩና እዩ ናይ መንጀሪኖ መኪና ክምልስ ሕቶ ከም ዝቀረበሉ እሱ እውን ብተደጋጋሚ ደብዳቤታት ከም ዝጽሓፈ ልዕሊ 4 ግዜ ደብዳቤታት ከም ዝጽሓፈን ቲል ከም ዝተባሃለን ኢና ንፈልጥ ትራፊክ ፖሊስ ተኣዚዙ እውን ክምልስ ኣይተባሃለን ችዱ እዮም ተባሂሎም እዚ ዘፈጸምካ ተባሂሉ ግን ኣሲሮም ኣለዉ ማለት እዩ ታደለ መንግስቱ ናበይ ኢና ክንኸይድ ከም ዘለና ኣነ ኣይርድአን ዝኸድዎ ዘለው ኸይዲ ሃፍትን ሓደ ጉጅለ ጥራሕ ክውንን ምግባር ዘይኮነስ ብኻሊእ መንገዲ እውን ኩሎም ቶም ናብ ዲሞክራሲ ክወስዱ ዝኽእሉ መንገድታት ናይ ምዕፃው ስራሕቲ እዩ ዝስራሕ ዘሎ ንኣብነት ሪኢኹም ተኾንኩም እቲ ካቢኔ ዲሞክራታይዜሽንን ዘይምኹል ምሕደራን ዝበሃል ኢሚዲየትሊ ክፈርስ ተገይሩ ሕዚ ሰብ ኩሉ ካቢኔ ዝፈረሰ እዩ ዝመስሎ እቶም ካልኦት ሜት ቢሮ ብገለመለ ገይሮም ቶም ንኣቶም ዝጠቕምዎም ኣትሪፎምዎም እዮም ቶም ኣብ ትግራይ ክልመዱ የብሎምን ክረኣዩ የብሎምን እዞም ልምድታት ኣብ ትግራይ እንድሕር መፅኦም ነቲ ፀቢብ ጉጅለ ኣይጠቕሙን ዝተባሃሉ ከም ካቢኔ ሴክሬታሪያት ዲሞክራታይዜሽንን ዘይምኹል ምሕደራን ካልእ እውን እሱ ምፍራስ ከም ዘሎ ኮይኑ እቲ ኣብ ትግራይ እቲ ብሕታዊ ብስሩ እውን ኣብ ታሪክ ትግራይ እውን ተራእዩ ዘይፍለጥ ድምፅታት ትግራይ ዝስምዑሉ ቤት ምኽሪ እውን ሕዚ ከመይ ዓይነት ፕሮፓጋንዳ ጀሚሮም ከም ዘለዉ ንርኢ ኣለና እቲ ፕሬዚደንት እውን ኢግኖር ገይርዎ እዩ ዝኸይድ ዘሎ ብስሩ ቤት ምኽሪ ዘሎ እውን ኣይመስሎን ፅቡቕ ኣረኣያ ከም ዘይብሉ ግልፂ ገይሩ እዩ
ስለዚህ ቤት ምክሪ ዲሞክራሲ ናብ ኣብ ትግራይ ናይ ሙሉእ መዓልቲ ኣጀንዳ ኮይኑ ዝወዓለ ታደለ መንግስቱ ኣብ መወዳእታ እታ መስሓሓቢት ኮይና ዝጸንሐት መኪና ኣብ ቁጽጽር ሕጊ ከም ዝወዓለትን ንሱ ድማ ነፃ ተባሂሉ ከም ዝተለቀቀን ኣጋምሸት ኣብ ዝወፀ ዜና ተፈሊጡሎም بفنجال حوحات زتبحات جزام محدار لو طيمصن يلو ودب سالساي ويانه تግራይ بمسرت وعلي بريتوريا አንቀጽ 10 جزام محدار حقافاي ኮይኑ ክጣሽ ዝተደንገገ ዋላ ኳንተ ኾነ ሕዚ ተጣይሽ ዘሎ ካቢኔ ግን አሳታፈይ ኮነን ይልሎ ሳልሳይ ወያነ ትግራይ ዝተጣይሽ ካቢኔ جزام محدار ትግራይ በቤት ጽሕፈት حوحات ተባሂትዩም እዚ ድማ ትግራይ ተጠልቦ ለውጥ ይዘረጋግጽ አይኮነን ይልሎ እትወድብ ቀጻል መረጻ ፍትሐው ንኸውን ሎሚ ዝህነጹ لو تكرات وصنت يوم زبالة ودب سالساي ويانا تقرأي أزي كيكون أنت تعرف قنت تقرأي معندر حدا قجل كتكون برز خفتي كبل قليس ولم تتعيش زولو جزاو من محدار نجزاو بيت مخريب عكار رخيبو كزاتن عم فتك حبرن بزي مخالو ودب سالساي ويانا وقيسيوم نتقرأي زوات مفتحي بيراو قبائي مكيادي زبالة ساوت أزي نخفت جامو كبركت دلو مخانو قليس ولم بتمساسالي ببريزيدنت جزاو من محدار جنرال تادس ورد ستعيش كابيني حوافاي ناساتافاين بزي مخانو تقبالنت يولون كبلام كيدان تقارو نبيهرا ودحنت آفليت أنا لوام تقراي أبز زبتاتنت لو حتى هزب تقراي أبزي تملس اللو قزاتا وحدنتنا أب حدقاو زودق اللو تمزابلتي أبكيندا بتأميت أبزهال كلو كنتات نزي كستخاخل زغل جزاو من محدار حوافاي جيركا تقارو أكيبكا نبحويت من قد كندم غتال ناي حدا قجل من قستيو تتعيش زلو كبلا قليس أنا لوا كيدان تقارو نبيهراوي دحنت بيروتات እናመን ጠልካን ሓደ ጉጅለ እንዳሃብካ ሃፍቲ ክቡ እንዳገበርካ ሕዝን ንሰምዖ ዘለና አንተ እዩ ሓደት ናይ ቢሮ ትራንስፖርት እዩ ተሪፉ ዝነበረ ንዑውን ናይ መንጀሪኖ መኪና አይመለስካን ተባሂሉስ ክእሰር ወሲኖም አሲሮም ሞኹም ዘለው ኢና ሕዝን ሰምዕ ዘለና እዚ እንታይ ክበሃል ከም ዝኽእል አይፈልጥን ታ ዓይነት ዕብደት ምዃኑ አይፈልጥን ሓበሬታታት ነይሩናይ ናይ መንጀሪኖ መኪና ክምልስ حتى خمس قربولو السون بتدقاقامي دبدا بيتات كم زتحفة لأربعة جزء دبدا بيتات كم زتحفن تيل كم زتبحالين يعني فلت ترافيك بوليس تعزيزون كم اللي سيتبحالين تيلو يوم تبحيلهم وزي زفت أم كتبحيلو جن أسيرهم مولو مالتين تعدل من قصتو نبي ناخذ نخير كم زلنا أنا أجرد أنا زخدوا زلوا خيدي تحفتين حدا بجلة رحمونا كونن مقبار زي كونس بخالي من قدون كلهم تومنا بديمقراطي خوصلوا زخولوا من قدتات نايمع أو صراحتيو زسرح زلوا نعبنا تريهم تخونكم تي كابينة ديمقراطيزيشن زي مخول محضران زبحال immediately يكفر استجيب حسب كله كابينة زفرس زموسلو توم كالوت ميت بيرو بجلمله جيرهم تومنا توم زتقومهم أتريفهم موميوم توم عب تجراي كل مدي يبلومن كرعي يبلومن زوم اللي بنسات بتجراي عند حرمت يوم نتسأبي بوجلة أي تقومون زتبهالو كان كابينة سكرتاريات ديمقراطيزيشن زي ما يقول محضران كالأول السوم فراس كم زر خينو عب تجراي تبحتاو بسرون بتاريخ تجراي وانت رأي زي فلات دمستات تجراي زسمع علو بيت مخرون حزي كم عينة بروباغندا جميلهم كم زلون لنا البريزيدنت ون إغنور غيره إذا خيل زلوا سر بيت مخر زلون أي مسلم تبغى الرأي خمسة يقولوا جلسي غيره تجد بيت مخر أب مودعتا بيت فردي أمريكا دمسي أمريكان كاروت بأمريكا زدقفو مع قناة زينة نبتيزنا وروك ملس عزيزولهم ببريزيدنت أمريكا دونالد ترامب تعزيزهم VOA كعصة غير كوانت نبرا حازقن تمليسونا بسرح نغاتو بيت فردي أمريكا وسينو لهم كبرات تقطعات تقراي ستريم ميديا نسعى حزنا يوم زينات نزوم تقطعات لكم ويمصل نيروم نمكتالكم عمسقنا سلام نخل ودسب